سردار طاقت کنید سردار رجی طاقت کنید برداشته یورید آیسته گرفتیم احتیاط کنید آیسته خیری زودتر خیری زودتر گز باش چرا ایستاده‌ای خیری زودتر های کن زودتر از برای خدا نمیشه سرکمیسر خیری زودتر باش زودتر خواب ده آخر از برای خدا نجیب سردار رو تو پرونده سر ببرو پلیس پدرم رو کشت آقا خاطرم سرده دونه درو تستر اگه کسی رو چکسن پلیس رو چکسن تستر تماشابینان محترم توجه شما را به یک خبری مرحمت چویتون سردار شعبه مدد نجیب ایلماس هنگام تظاهرات دانشجویان پرانده شد از جای حادثه با همکارمان مستقیما میپیوندیم نجیب یلماس خونه را پا اینجا بیایید چی شد کیروز؟ گازی طبیعی باز قیمت شد؟ نجیب ایلماس رو با جراحتی وزنی کمی پیشتر همکارانش به بیمارخانه بردند از وضعیت حیاتی او تا حال یگان معلومات نداریم اپا هنر اپا پلیس شخصی که نجیب سردار رو پرون دستگیر کرده در آنجا زودتر گیرید رو نجیب را خونه را پا آروم شوید حالا چی واقع شد معلوم نیست شاید همش خوب باشد التماس در بالای سرشان راست نیستید در رو کشید کمی هوا درآید ما آمدیم اوچه؟ با اوچه هم چی شد؟ خیریت آمدی نوربانو نزدید اپای کیروز چی شد؟ این دادم هم دردی بیان میکنم تو هم پسری شهید شدی خدایا در فلاحت نگاه شما چی میگوید خلا؟ از دهانتون شمال برد خانم شما چی ها میگویید چرا ندانسته گپ میزنید کنی از اینجا برایید لطفا همتون از اینجا برایید زودتر اوچه چی شد؟ مادرتون را پروندن دادم را پروندن در کجا؟ مرده است صبر کن نوربانو غلامه نکن حالا ما اینی قش را نمیدونیم من یک با یکی زن زنم اوچه ما بیمارخانه روانه‌ایم نمیدانم هیچ چیز رو نمیدانم حالتش اونقدر خوب نیست به فکرم تستر ای خیری آخر تستر زیر کن کمی تستر دیگر موند ای سردارم به شما نگفته بودم که جوشن را بپوشید این حالت را ببینید به دشمن اید و به دوست ماتم دیگر یگان گفته‌تان را دو نمیکنم سردارم تستر باش خیری خون زیاد میرود تستر باش جون تستر زخمش رو زیر خیری کنید سرکمیسر این چی است؟ سردهد دیگر خلاص نمیشوی تو یک پلیس را کشتی چی میفهمی میخواستی از نجیب ها؟ چی میخواستی؟ داره درو چی میخواستی؟ آمدیم نجیب سردار رو پروند پدرم را پلیس رو کشتن اپاش منغزه خوبم لیکن حال نجیب سردار چخل باشد سرکمیسر چی شد جوابم ده سرکمیسر دختران کجایند زود بیاید انا آمدند مجید چرا خاموشی یکی؟ ساکت سرگرد برو سرگرد برو
پلیس رو چرا پروندی؟ شاید پدرت یک خصومت داشت سببش نگوی؟ رودی ببخشید چی گفتم شما پرونده نجیب سردارم دادا چه شده ایستاده است؟ به فکرم بیهوش است. او چه احوالم بد شد با فکرم اکای گیر دیوانه شده است. سردارم جوشن پوشیدم کمزلچه این فولادین داشتم سردارم سبحان الله. دادا؟ دادا؟ به خدا ترسانده سردارم خیریت گپی تو رو گوش کرده جوشن رو پوشیدم اما پیراهنم شهید شد. دادام نمورده است. خدا مدد کرد. دادا جان خدا رو شکر. نجیب سخت ترساندی ما رو. براستی بسیار ترسیدم سردارم راستی گپ خودم هم ترسیدم. عجایب چیز بود از این کمزلچه. در حالت تیر زدن نفسم گرفت. شما البته در لباسم داغ خون را دیده زود به سیناره نویسی شروع کردید ها؟ مجبورم دیگر روغنی نخورم سردارم به خدا سخت تو در ترسیدم ماشین وعده دادی که دیگر از گپ من بیرون نمیبرایی. کیمچی به همین مانند میگفتی. چی؟ کی؟ من؟ کی؟ سردارم در حالت بیهوشی شما ناگهان از دهانم برآمده است من برای دلبرداری بیمار بزن هر چیز میگویم سردارم سردار نجیب از طرف همین شخص پرونده شد تو حال از سردار نجیب خبری هست؟ دیدید کرده‌ات رو. به آدم برای خوبی شما در دانشگاه ایستاده بود. چه میخواستید از سردارم؟ 2 فرزند دارد. تو وجدان داری یا نه؟ کنه درا. دعا کن که با سردارم چیزی نشود. متین تو در اینجا چی کار میکنی؟ چی شد؟ ها کردم. یک پلیس رو کشتم. پلیس را کشتی؟ خدا شفا دهد. شکر زیاد که درونتان آسیب ندیده است. در وقت نفس کشیدن جای ضربه شاید کمی درد کند اما ضرری ندارد. خدا شفا دهد. این خونی در لباساتون بوده از کجاست؟ اساسا همین خون مرا ترساند. نه در آنجا از شعبه خودمون یک پلیس ساختار شده بود. با خیری به یاری او رفته بودیم. خونی امان است در لباسهایم. وقتی خبرها رو از تلویزیون شنیدم این دفعه گفتم که تمام. نجیب رفت. باز یا زنک یا اینکه هرچی از من تیزتر خلاص شدنی. چی میگویی؟ این خیلی نگویه دادا جان آخر شما هستی مایه به شما چیکار میکردید؟ سخت ترسیدم دادا. پسرم چی جای ترس؟ خانه خو یک عمر داریم. در نصیب چیزی باشد همه رو میبینیم. سردارم مادامی که سلامتید میرویم بچه ها متین را دستگیر کردند برای پرسش انتظار مایند چی؟ با کار میروی؟ کمی استراحت کن. بله دادا نه ما میرویم. حالم خوب است. تنها به مثل مکرونی با پامیدار آلوده شده نروم شده است. رفته لباسم رو عوض می‌نمایم. فهمیدم سردارم. کنی زنک شما به خانه. این شام لوبیا شوربا رو فراموش ننمایید. فراموش نمیکنم این هم چسبیده است به همون لوبیا شوربا. تو دیوانه شدی متین. چیکار کردی؟ چیکار کشتی پلیس را؟ از کجا دانم؟ کشتم آخر. آنها پدرم رو کشتند. پدرم رو کشتند؟ تو چیها میگویی؟ در کجا؟ کی شد این حادثه؟ با دانشگاه آمده بود. مبلغی شرطنامه مرا آورد. هنگامی آمدنش تظاهرات سر شد. پلیس رو پراند. او خون شوربه ها خوشم افتاد. یعنی که پدرم مرد. مرد آخر. پلیس ها کشتن. از برای تو احمق. اگر تو بکارای این تشکیلات را نمیشدی یگان حادثه روی نمیداد. به من چه علاقه دارد؟ من پلیس را فرمودم که او را کشد. آرام شود کن. بله در مهمانی ما رهبر شعبه برنامه‌ریزی جناب خلدون حضور دارد پلیس باز یک آدم بیگناه را کشت به ضمن این حادثه در نزد ازدحام روی داد متاسفانه این یکمین خطای پلیس های ما نیست پیشتر هم شده بود شاهدها زیادند اما پلیس ها قبول نمی کنند نیرنگ می کنند جواب های به دلیل می آرند گرچه آنها از جای حادثه برای به دست مردم نافتیدن یگان عکس و یا نوار همه چاره ها را می اندیشند این چرا عوض می کند خانم آنهایی که به چشم خود دیدند و میدانند زیادند حتما پلیس را دستگیر نموده به جوابگری کشیدن لازم
سرداری امنیت و وزیر کارهای داخلی از وظیفه سبکدوش کرده شود. آدم‌هایمان رو با میدان گذاشتیم. میبینیم این دفعه شهمات بازی کرده میتوانیم یا نه. سردار نجیب خبر اومد که شما رو کشتند. باز چی؟ از زنده ماندنمان در حیرت افتادید. قاتل احسان بازبویک رو به حکم سود میسپارید. آنه که این کشتار از طرف پلیس رخ نداده صدقاً کفالت میدیم. در داخل هر لباس پلیس نیست، همینطور نی؟ من باوری دارم که اینجا نیرنگ و دسیسه هست. پیشتر یک حادثه دیگر رو نیز نیرنگ گفته بودید. خوش، نتیجهش چی شد؟ نیرنگ بوده است. این طور باشد به ما اجازت همین خیلی؟ خیرهایی کردم مددگار شد. سردارم شکری خدا که زنده ماندید. سلامت باشید سردار. سلامت باشید. تشکر. منتدار از همه شما. سرطان درد را نبینن سردارم. به خدا اگر با شما یگان چیز میشد تشکیلات مشکلات را آرام نمیگذاشتم. شما را خوب میفهمم، اما ما پیش از همه آدم قانون هستیم. بغیر از این حقیقت است که جانی هممون همیشه در خطر است. من و یا کسی دیگر فرق ندارد. اما همه ما اول باید از خودمان باوری داشته باشیم تا که بعدا دیگران با ما باوری حاصل کنند. همینطور نیگید؟ بله سردارم، شما حق هستید. کنی رفیقان از پی کارتون شوید. اطاعت سردارم به من گویید که شما کی جوشن پوشیدید؟ کی گفت که من بدر کردم؟ کنزولچه های ما به مثل داکتونوک هستند. نزکار کنو تا هم سردار شو. همین لباس های کیهان آوردی رو با آن ایواز میکنی؟ سردارم شما در بالای برف همراه گردید، پیتان را معلوم نمیکنید. من باید به دانشگاه روم. رفته یک بینم سردارم. میلش کوشش کن که یگان معلومات یابی. حالا وسایت اخبار به پای خستند. حتی سناریوی خیالیشون را هم آغاز نمود. برای یک کاری ناچیز میترسم که خلق را به پای نرسد. اطاعت سردارم. تو نمردی مگر؟ فکر میکنم که این سوال را باز بسیار میشنوم. تو رو از قاتل پلیس شدن همین کمزولچه نجات داد. شما یک آدمی بیگناه را کشتید. ما یگان کس را به قتل نرسانده ایم. من تو را خوب میفهمم، اما حادثه چطوری که تو فکر میکنی آنطور نیست. بیا با تو کمی صحبت کنیم. بیا. میگویند که به این حادثه قوه‌های امنیت جوابگر است. کی میگوید؟ با کدام دلیل میگوید؟ این را هم از آنها میپرسیدید خوب میبود. اما پلیس به سوی آدمان بیگناه آتش گشوده است. دیدگی ها میگویند. گوش کنید. هر شخص نظامی پوش را پلیس پنداشتن خطاست. هر شخصی که به دست صورتگیرک میگیرد خبرنگار شده نمیتواند. آن کسی را که آتش گشوده است البته دستگیر میکنیم. پلیس نبودنش را خوب میدانیم. این را با تو کی کرد؟ دستایش شکنه. شوهرتان از طرف پلیس کشته شد. به این چی میگویید؟ چی گویم؟ کسی که کرده از دستش شکند. ما با پلیس باور کردیم. کردهشان را بین. احسان احسان
احسان احسان چه خبر نیازی؟ یگان چیزی افتید؟ سرکمیسر این لباس پلیس رو کمی بالاتر از یک کنار یافتیم. خیلی خوب لباس ها را یافتیم. اکنون نوبت قاتلی در داخل لباس بوده. برای مبلغ شرطنامه رو نپرداختنم باید خارج می شدم. پدرم از کجا این مبلغ رو یافته آورده است؟ خیر تو در داخل این کلوب چه کار میکردی؟ هم کرسویم برای تو انقلاب میکنیم گفتن. اول نخواستم اما از دانشگاه که خارج کردن قهرم آمد. با آنها همراه شدی؟ بله. همون زمان حادثه سر شد. در این وقت پدرم آمد پول آورده بوده است. ناگاه صدای سیلو شد. یک پلیس آتش کشید. آرام شو. ما هم فرزند آدم هستیم و مثل تو زیق هستیم. زیق هستم؟ پدری من کشته شد. هم میکشید و هم روبروی من نشسته. زیق هستید میگوید؟ همش همین. آرام شو شیر بچه. قاتل اگر پلیس میشد بر وقت یافته بودیم او رو. ما در بینمان کژدمی به خودمان ضرر رسان را راه نمیدیم. تو از پیش خود قرار نبرار. کمک صبر کن. لعنت به شما. چه میخواستید از شما را؟ میچوره همیشه برای بیچارش زحمت میکشید. خاله جان آرام شوید. آرام شوید. قاتل شوهرتان پلیس نیست. تو هستی مگر یا که تو کی کرد؟ گوید که کش شوهرم را کی؟ ما نکردیم خاله جان. قاتل اساسی رو میابیم. بیایید خاله میرویم. شما دیگر کاری ندارید. کنی زود پراکنده شوید. زودتر. دو بیزارم رفت. شوهرم رفت. نیازی تو خاله را به امنیت ببر. من رکتور را یک بار ببینم. خوب شد سرکمیسر. بیا خاله جان. رفتیم. намедонам ҷаноби ректор ҳам дар ҳамин фикр аст. хуб шудааст ҷаноб, ман ба ректор вазъиятро арз мекунам. салом алейкум. марҳамат. ман саркомиссар йигит аз шӯъбаи мадад омадам. ҷаноби ректор аз омаданам хабардоранд. ҷаноб саркомиссар йигит омадааст. хуб шудааст ҷаноб. марҳамат, шуморо интизорам. ташаккур. салом алейкум. марҳамат. ассалом. гузашта шинид. ташаккур. ин кори хуб нашуд. хонанд мегӯем. барои ҷавонон кӯшиш кардем ки хонанд ва фоидаашон ба миллат расад, аммо ба сарамон бало шуданд. бале, бар зами ин донишгоҳ бо маблағи мардум сохта шудааст. кори шудагӣ шуд акнун. ба ҳар ҳол аз наҷот ёфтани сардоратон хеле хурсандам. ташаккур. аммо имрӯз дар ин ҷо як одами бегуноҳ ба қатл расонда шуд. ин як фалокати калон аст. мо дасиса будани ин ҳодисаро медонем. иғвогарон ин амали зишти худро дар донишгоҳ амалӣ карданд. ҳоло ман аз шумо дар бораи баъзе аз донишҷӯёне ки ба ташкилотҳои ғайридавлатӣ мансубанд маълумот гирифтан мехостам. дар ин мавзӯъ шумо ҳақ ҳастед. дар баъзе масъалаҳои дигар дасту поямон бастагӣ баред. бо ҳамин гуна одамони бад найранг карданро имконият медиҳанд. ман дар бораи ҳамин гуна донишҷӯён маълумотҳоро тайёр кардам. ҳамин тавр? ҳамин рафиқон муддати тӯлонист ки бо як гурӯҳи зидди давлатӣ фаъолият мекунанд, аммо дасту пои мо баста аст. хоб ҳамин аст? сардорашон моҳир гундуз. маълум ки моҳир гундуз. бубахшед, мумкин аст ман ҳамин парвандаро гирам? албатта, ҳамин парвандаро барои шумо тайёр намудем. ташаккури зиёд. рӯз бахайр. рӯз бахайр. ташаккур. сардорам, хоинеро ки полисро гуногор кардааст пайдо кардем. ки будааст? моҳир гундуз.
سردارم من به امنیت میروم. در آنجا صحبت میکنیم. فهمو انتظارم. تا روزی گذشته جوانی بود با کار خودش با حقش یگان علاقه نداشت. چه خیلی این کار رو کرد نمیدونم. عقل من هم نمیگیرد. غضب کاری شیطان از ضرر خودشان حبس میشوند. گرچه انسان در هر حالت باید خودش را اداره کند. مادامی که من نجات یافتم کاری کردن در کار که متین را هم آزاد کنیم. درآید. جیغ زده جناب خالدون. بسیار زیبا، بسیار خوب. این عکس ها یک زورات را ifade میکنند چون این عکس ها را دیگر کسی ندارد. کدام عکس ها؟ من همین لحظه ای بسیار زیبا را گرفتید وقتی همون پیرمرد بیچاره رو کشتن پلیس کاشرویش را هم میگرفتید. لیکن جناب خالدون پلیس این را یک نیرنگ میگوید. اگر این عکس ها رو نشان دهیم خوب نمیشود. ما به نتیجه تفتیش حقوقی نشان دادن نداریم. اقلا تو معلوم شدن نتیجه تفتیش انتظار شویم خوب میشود. رانو میدونید که خبر انتظار نمیشود. پگاه در برنامه یکم نمایش میدیم. نه همین شام در برنامه اخبار. البته دل خلق رو نسبت پلیس نباید سرد سازیم. این عکس ها رو نشان نمیدهیم. تو چی ها میگویی؟ این خبر سال است. این عکس ها را تنها ما داریم. خواهش میکنم فکر کنید. من هم زرجه پلیس هستم. رفیقانم پلیس. آنها رو گناهکار کردن آسان نیست. انا همین رو هیچ فکر نکردم. درست میگوید. تا معلوم شدن سبب حادثه انتظار میشویم. تشکر. راهی درستش همین است. از این احترامی که نسبتی کسبت داری حیران میشوم. تو یکی از بهترین هایی. تشکر زیاد. شبه اخبار است؟ بله. عکس های گرفته رعنا را همین شام در اخبار نشان دهید. خوب شده است. جمعیت سرسام می شود. برای شوهر پلیس و رفیقانت بسیار غمگینم رعنا جان. Sevda düştü içimize, her şey önce yüce vatan içindedir. Yüreğimizle sevdik, bileğimizle yendik. Gücümüzü haktan aldık, kor ateşlerle yandık. تلویزیون از یک طرف، سرداری که از امنیت آمده است از یک طرف، انقره از طرف دیگر. از صبح تا حال حسابات میدیم. سر میخواهند از من نجیب سر. گناهگار کسی باشد همان را میاره مدیرم. تلویزیون میخواد گفته ما کسی بیگناه را حبس کردن نیستیم. یگید فعال حادثه را دیده است. خیر دیده باشد چی؟ اگر در حقیقت یگان کس از همکاران ما باشد میسوزیم. جناب مدیر، قاتل را یافتیم. ماهر گندوز. باوری داری؟ بله. در دانشگاه قاتل فرار کرده همین بود. خودی حاضر از پی شوید. هر کاری که ضرور باشد کنید. چیزی لازم باشد مرحمت. من همراه شمایم. چی یاری لازم باشد میرسانم. برای باوریتان تشکر زیاد مدیرم. شما را ناراحت کردیم. کیستین؟ ماهر رفیقم در دانشگاه. همزمان قاتل پدرت نیست. چی؟ یعنی چی خیر؟ در دانشگاه حادثه را همین آغاز نموده بود. همتون را استفاده برد. و از کجای باشد یک لباس پلیس را یافته است. این عملیات انفرادی است. خب اکنون فهمیدی؟ قاتل پدرت پلیس بوده است؟ یا اینکه همان رفیق اغواگرت؟ فهمیدی؟ چرا ماهر این کارو کرده است؟ جناب کبوتر. اوه جناب باران هم با گپ در آمد. چی گفتی؟ جناب کبوتر، همه حادثه را آنیق وای تشکیل کرده است. به اجازتی وای نه ماهر نه من قدم نمیگذاشتیم.
باران این ماهرت را از کجا یافته میتوانیم؟ برای یافتن وی اول جناب کبوتر را یافتنتان لازم. باران گپ را دراز نکن. چیزی که گفتنی بگو. در کجا میگردد همین کبوتر؟ شرمنده شدند. جمعیت پلیس را قاتل میشمارند. این چند پول؟ این بهترینش 100 لیره. چرا در اینجا واخوردیم؟ همه جا مرا کفته ایستادند. پنهان شوی هم یک چند راه دارد. مثلا یک بر را از همه آسان در جنگل پنهان میکنی. یک آدم را باشد در داخل آدمان. همین طور نه؟ اگر مرا یابند؟ آنها یابند ما گم میکنیم. همینش را میگیرم. مرحمت. همه جا پر از پلیس است. حاضر یگان تش به اینجا میآید گفته دیلم میکفد. وای زبانم را غنده زد. آرام شو. همه رو به من گذار. تو یگان کاری بد نکن. به مانندی رو در همه جا میگردد. میبینی گم شده است. میبینی در تگی بینیت. از چشم او پنهان شده نمیتوانی. همیشه تحت نظارتی او هستی. این ماهرتان جای زیست یا جای پنهان شدن دارد؟ ماهر در عمرانیه در یکی از خانه های تشکیلات می ایستد. نقص ماهر را یابیم. کبوتر را یافتگی حساب. معلوم می شود که پدرم را ماهر کشته است. بی‌شرف. دادا این کبوتر خیلی زیباست. همینش. حاضر یک دقیقه میدیم. کنی؟ کبوتری زیبا نارینه است یا مدینه؟ گرفتنی باشد نرینه اش را گیرید. مادینش خیلی سرجاق می شود. داد زده می ایستد. چیکار کند مادرزادی است؟ همین طور نه ماهر؟ شما هر چی که گویید. باشد ما هم میخواهیم داد زند. نباشد پرنده گونگ میخریدیم. همین طور نه پسرم؟ از من گفتن. باز خودتون میدونید. روز بخیر. چند مدت تو دیگر به همون خانه رفته نمیتوانی. میشود و مبادا پالیس به خانه زده درآید. خودت میدونی که باران تا حال در دستشان. وای خیانتکار را چرا تا حال زنده گذاشتید؟ این کارها با نوبتن شیر بچه. با پول نه. این را گیر. این چیست؟ همان جوانی که در خانه تو است. اگر پلیس دستگیر کند میفروشد. گفتم که آواز کبوتر هم نمیفورد بغیر از آواز خودم. حالا بیا تو را برده به همان جا رسانم. خوشیگید در بین 5 دقیقه برآمدنمان لازم. تو دیگر رفقان را آید عملیات آگاه ساز. اطاعت سردارم. تیز باش تیز باش. بیسرم متینم تو چی کار کردی؟ چی کار؟ نپرس مادر. نپرس. جاهلی کردم. بیسرم چرا پلیسی دولت را پروندی؟ بین چی شد؟ برادرت به تو مانند شد. مگر این کارت نقص است؟ نقص؟ مادر کاری شدگی شد. نانی به تو دادم حرام شود. شیری سفیدم هم حرام شود. بیا خاله جان بیا. بیا اینجا شین. اینجا شین. تیز باشد رفیقان. وقت زیاد نداریم. سردارم مگر نمیبراییم؟ خودی حاضر تیار میشوم. ما همه جوشن را پوشیدیم. شما کی پوشیدید سردارم؟ گوش کن کاری تو چی؟ من چی پوشیدم؟ کی پوشیدم؟ بهترش لبای سردارم. اون واقعه را به این رفیقان هم بگوی. چرا سردارم؟ یعنی چی گونه در ماشین بودنت را؟ دیگر با یادم نیارید سردارم. سردارم چی میشود؟ نموره یه سردارم نروی. من به شما چیکار میکنم سردارم؟ جویا شد مادر جویا شد پدر شدید. خیر گفته باشم گفتم. بعد چی شده است؟
کشکش همینقدر لطفگویی بس بودگیست در پایان با میخوریم. اطاعت سردارم. رفتیم بچه ها. الو جناب کبوتر، تنگو و کش به راه برآمدند. به قفس شما مهمانی رفته ایستادند. دستهایشان پر از سلاح. مهمان میخواستگیش را نیو یافتش را میخورده است. به قفس روان میبینیم. هدف در قفس است. ها، در این بین تو خبر گرفتن را فراموش نکن. قصددار شدن نمیخواهم. خبرهای خوب هست. پلیسا برای تفتیشات به سوی خانه حرکت کردند. به خانه در عمرانیه بوده میرویم. گروه یکم تیار است. گروه دویم خدا مددگارتون باشد. کارتان را به ثبوت رسانید. شام در کلبه‌ای که در جنگل است وا میخوریم. پروا نکنید جناب کبوتر. حاقان هم با تو رود. یگان کم بودی برایت یاردم چی می شود. خیر پلیس آمده ایستاد است، تیزتر باشید. تو در یک کنار انتظار شو. پلیس آید خبر میدی. یک طرف. چیکار میکنی؟ کجا میکنی؟ ایستا! ایستا پلیس! ایستا! ایستا! تسلیم شو! ایستا! نگوریز! تسلیم شو! خری بود که این را زدم کشتی. ترمز گفتن چیز را تو نمیدانی؟ برید این رو. ایستا! تسلیم شو! ایستا میگویم! ایستا! ایستا! تا کجا میگریزی؟ ای سبیل ماند. تسلیم شوم. داشو. خوب نپرو. ایستا!
نگوری از ابله ایستا بگویم ای جین زنت یک بار دیگر از پیشم برای یزید دماندنت پشیمون میشوی به دقت همه گروه ها شخص شبهناک از کوچه عمرانیه یک موتورسیکل را دزدیده فرار کرد همه راه ها را بندید گروه ها جایهای خود را اشغال کنند تمام نجیب و یگید حاضر باید بیاین یک هفته شد که لوبیا شوربا گفته ایستاده است یک روز پخته بودم به دهانش حتی یک قاشق هم نگرفته بود نجیب سردار گویا پلیس نیو سوداگری فروش نقطه سوزش واهی باشند در یک روز 24 ساعت کار میکنند رنا زنگ زد حاضر میآید بسیار خوب نه من فیلمی بچگانه تماشا میکنم الپره سر میدی نه باز چی شد به مثل موشو گربه ساز نمیگیرید کنی مونید یک اطلاعات گوش کنیم چی گفتید اطلاعات خدایا رحمتی بابایم همین خیلی میگفت بعضا از دهانم میبراید کنی پسرم اخبار رو مون بینیم یگون خبر هست کنی مون тамошобинони муҳтарам ҳамкорамон раъно топал яке аз хабарнигорони пешқадам будани худро исбот кард аксҳои полисе ки имрӯз дар тазоҳуроти донишгоҳ баронда буд танҳо дар ҳамин намефаҳмам яъне раъно боварӣ дорад ки ин кори полис охир вай худаш завҷаи полис аст худоё тавба маълум ки кор дигару дӯстӣ дигар аст инсон барои як хабар як унвон ҳамин қадар инсонҳоро таги по мекунад магар ҳамин аст аксу аз ҷои ҳодиса дар ин акс як полисро дар ҳолати парондан мебинем ба худо хабари фаврӣ мекунам обрӯ мегирам гуфта ҳамаро фаромӯш кардааст майлаш акаи наҷибу йигид як тараф ақаллан фикри шавҳари худашро накардааст ҳозир меояд аз худаш мепурсам ҳоқон акинҷӣ ҷиноятро аз соли 1999 бо захмӣ кардани як нафар оғоз намудааст баъд дуздӣ авбошӣ фиребгарӣ гардонидани силоҳҳои ғайриқонунӣ офарин чизе ки хоҳӣ ҳаст маҷмӯаи ҷиноятҳо ман ҳеҷ гуноҳе надорам фақат раҳгузаре будам ки мегузаштам бовар мекунем маълум аст ки дар назди хонае ки дар дохилаш 3 ҷасад аст намегашти вагарна чаро аз он ҷо гурехтӣ аз полисо вараҷа дорам баданам мехорад бо ин қадар собиқаи пурбор вараҷа он тараф истад ҳатто бемории сил ҳам мешавӣ ту боре бемории силаи полисро дар худ эҳсос кардаӣ не албатта эҳсос намекунӣ чунки акнун ба дасти мо афтидӣ ту полисиятро намоиши пулакӣ кун бисёр хандаоварӣ не полисӣ бештар забховар аст агар мисли ту мушҳоро паси панҷара намоем хеле хушҳол мешавем ҳоло боз як ҷинояти дигари гурӯҳӣ бо ин қадар собиқат камаш 10 сол мешинӣ агар бо мо ҳамкорӣ кунад албатта 5 солаш кам мешавад чизе гуфтанӣ нестам ин хел бошад ягон кор карда намешавад ин рафиқро гирифта баред худаш маро ба маҳкама баред ман 20 сол шиштан мехоҳам мегӯяд мот шудӣ ту ба вай аҳамият надеҳ аз ҳама эҳтимолҳои хубро ба ҳисоб гирифт шаб во мехӯранд сардорам касе чизе гуфт не ман ҳеҷ чиз нашунидам лабай шаб моҳир ва кабутар дар ҷангали белгар дар як кулба во мехӯранд агар муфаттиш аз 5 сол зиёд хоҳад ҳар дуятонро ёфта ҳисобро баробар мекунанд чӣ шумо ба маъмури давлат таҳдид мекунед мо ҳеҷ гоҳ аз гапамон намегардем сардорам вақту замонаш ояд мо албатта ба ваъдаамон вафо мекунем ҳоло ҳардуямон кори хеле заруре дорем хайр ҷонаки ман хайр баредаш нобино хост як чашм аллоҳ дод ба ӯ ду чашм сардорам ҳардуяшонро иншон дастгир мекунем ман худи ҳозир гурӯҳҳоро омода мекунам алло наҷиб раъно чӣ кор кардааст медонӣ чанд маротиба ба ту гуфтам барои ғайбат кардан ба ман занг назан чӣ хел ғайбат наҷиб خانمی زیبا امروز در دانشگاه صورت‌های گرفته‌اش را در تلویزیون نمایش داد. اکنون همه باور می‌کنند که وی شخص را پلیس کشته است. تو ایستا کنی اگر آنها را گوش کنیم پیشکی قرار خود را نبرار
ба хона намеоед дар сархон шуморо интизор. имконият нест. лобиҳои мо ба баҳори дигар монд. хайр, баъд гап мезанем, ҳоло кор дорам. рафтанам лозим. тавба. ба хайр аст сардорам, ягон ҳодисае рух дод? раъно имрӯз дар донишгоҳ суратҳои гирифтаашро дар телевизион намоиш додааст. чаро вай ин тавр мекунад? охир дар вақти гап заданамон вай ҳам дар ҳамон ҷо буд, асли воқеаро медонад. ман ҳеҷ чизро нафаҳмидам. хуш, рафиқон тайёранд? ҳа, тайёранд сардорам. акаи наҷиб чӣ гуфтанд? чӣ ҳам мегуфт? ҳамон акаи наҷиби ҳарвақтаат. тез қарор набарор мегӯяд. ҳама чиз маълум. боз чӣ хел қарор лозим? каме сабр мекунем, раъно ояд аз худаш мепурсем. ба хайр аст? чиро пурсиданиед? ҳамон кори кардагиат. шарм намедорӣ ту? чӣ шудааст ҳонарапа? чӣ хел шарм? ман чӣ кор кардам? ин дафъа ҳатман онҳоро дастгир мекунем. сардорам, пешакӣ мегӯям, ман ҳамон моҳирро ба касе намегузорам, вай аз ман аст. бошад. вай фурӯхтааст. ҷои вохӯриятонро гуфтааст. ба зиёрат меоянд. эҳтиёт бошед ҷаноби кабутар. шом бахайр. мумкин аст ҳуҷҷатҳоятонро бинам? шуд. марҳамат муҳтарам полис. ту андешаи маро накун. мебинем ки сюрпризи тайёр намудаи маро ҳамкасбона дидан баробар чӣ кор мекунанд. барои диданаш бетоқат шуда истодаам. ту ҳам бо диққат бош. ба мо лозим астӣ. ҳамроҳи онҳо эҳтиёт бош. мебахшед, нороҳат намудам. роҳи сафед. ҳеҷ гап не. гирду атроф хатарнок аст. шумо ҳастед гуфтам мо нағз хоб меравем. ки чӣ ҳаст маълум нест. барори кор. ташаккур. меравем. полис набудани қотилро ту нағз медонӣ? бале медонам. чӣ буд? чӣ воқеа? ҳоло ҳам чӣ шуд мегӯяд? о ин тавр бошад чаро суратҳоро нишон додӣ? нишон надодам. набошад ман нишон додам. кори хуб накарди раъно. ин тавр шуданаш мумкин нест. охир бояд нишон намедодам. ин чӣ хел шуд? наҷиб, йигит, тимур, ҷони ҳамаашон дар хатар аст. ту барои як хабар офарин шунавам гуфта? апа, хоҳиш мекунам, чӣ шумо магар маро намешиносед? маълум мешавад ки нашинохтаем. мебинам ки бовар намекунед. майлаш, ман ба шумо исбот мекунам. апай, рано истед. бо донистани калима ва вожаҳои зиёд суҳбати шумо шуниданӣ хоҳад буд. вожаномаи электронӣ аз тақдимоти маркази продюсерии ҳамсадо. барномаи электронии вожанома бо 4 забон: тоҷикӣ, русӣ, англисӣ ва туркӣ. осон ва қулай барои тарҷумонҳо, муҳассилин ва кормандони корхонаву идораву муассисаҳо. бо истифодаи ин вожанома ки бештар аз 130 000 калима дорад, шумо калимаи заруриятонро дар 1 сония пайдо мекунед. барномаи электронии вожаномаро шумо метавонед аз дилхоҳ мағозаи фурӯши дискҳо пурсон шавед. телефонҳо барои маълумот 907 59 28 28 907 79 28 28. якҷоя барои ғанӣ гардондани бунёди луғавӣ ва барои ҳамсадо будан кор хоҳем кард. ҳамсадо, ҳамсадои дили шумо.
ҳамаи гурӯҳҳо барои амалиёти тафтишоти кабутар омода бошед. сардорам, ақбобо омодааст. фаҳмо ақбобо, ягон чизро мебинӣ? дар он ҷо касе менамояд. сардорам, як мошин наздик меояд. дарахад, бисёр хуб шуд, бисёр. рақибоямон ҳоло ба сарашон мезананд. ҷаноби ҳолдун, шумо медонед чӣ кор кардед? чӣ шуд раъно? ту мефаҳмӣ бо ки гап мезанӣ? баробари шӯъбаи барномарезгӣ? чаро он аксҳоро нишон додед? мана ҳамин хел намоиш додем. ту адвокати полисо нестӣ, хабарнигор ҳастӣ. кори мо дуруст хабар додан, қотилҳоро пинҳон кардан не. ҳамин аст хабари дуруст. гапро дароз накун. маъқулат набошад партуфта рав. ба монанди ту даҳо касро меёбам. ё бет аризаамро менависам. ҳатто дер кардӣ. кошки пештар аризаатро қабул мекардам. як дақиқа. чаро ман бояд аз кор рафта ба нони ин одамон равған молам? ту чӣ кор кардӣ раъно? бовои чӣ хел гап задӣ? бояд аз ин бадтар мекардам. ҳоло сабр кунад, найрангашро фош карда ӯро рӯи об мебарорам. худат медонӣ. сардори пахши барномаҳоро диҳед. хуб шудааст. дар барномаи имшаба тағйирот мешавад. мутаассифона барномаи имшабат қатъ карда шуд бо амри ҷаноби ҳалдун. чӣ гуфтед? бо амри ҷаноби ҳалдун? сардор ман омодаам. бо диққат бош. сардорам, ҳадаф омад. азроил дар силоҳ. мунтазир бош. бе фармони ман оташ накуш. хайрӣ, ту бо худ як нафарро гирифта дар наздикии ҷангал интизор шав. бин кани одами кист ин шахс? بزمین агар боз аз пешам барои аз зинда буданат пушаймон мешавӣ гуфта будам. маълум мешавад ки касе пешдастӣ кардааст. фароз бошед. фароз, зуд фароз гуфтам. фароз. бардор дастатро. дасту ба боло, дасту ба боло. бардор. ман ягон кор накардам, илтимос. ними шаб инҷо чӣ кор мекунӣ? як одам ба ман пул дод барои нимшаб ба инҷо омаданам, барои бор кашонидан. кист вай одам? намедонам, як ҷавон буд. номашро нагуфт. ин тавр бошад чаро пул гирифтӣ? эҳтиёҷ доштам. бекорам. кор ёфтам. беморам ман. сардорам, аз мошин як марди солор баромад. касе пул додааст ки ба ҳамин ҷо биёяд. фаҳмо, майлаш вай бо шумо монад, баъд мебинем. роҳ гардамад. дар ин ҷо сардорам як ду чиз мепурсад.
و اینجا آمدنمان را از کجا میدانند؟ نمیدانم سردارم، نمیدانم. سردارم ҳамак ро овардем. فهما. این چی است؟ амак бахайр аст. дар ин соат дар инҷо чӣ кор дорӣ? امروز کارم آمد کرد با من پول داد گفت به این ساعت به اون کل برو بیکار هستم 3-4 سوم کار کنم گفتم قربان شم. این هم قبول کرده است و این شخص رو نمیشناخته است. سردارم در اینجا نقشه هست. мешуд то ҳол амалӣ шуда буд. касе мехоҳад ки мо ҷасади моҳиро ёбем. من جناب کبوتر را یگان انسانی تنومند گمان میکردم. لیکن یک جانورکی بوده است. بیا بیا از تو یاری میجویم. یگانه شبهناکمان تو بوده ای. در این حال باید یگان آدمی زبانی پرنده میدانستگی را پیدا کردن لازم است. گوی амак ро ба шӯба баранд. агар дору лозим шавад харед. майли сардор. хайри یکی در کجاست؟ حالا هم نبرآمده است؟ با فکرم حالا هم در داخل است سردار. چرا نمیبرایی؟ در اینجا کارمون تمام. باقی مانده‌اش را نیازی میکند. ممکن 1-2 دلیل مییابد. سردارم من کبوتر را دستگیر کردم. بس اگر خواهی تو یک بار این کبوتر را از سر گذارم. سردارم من نجیب. سلام سردار نجیب. فکر میکنم سورپریزی خوردککم به شما پسند افتاد. شما کیسید؟ من شخصی که شما میکابید جناب کبوترم. وای زنگ میزند جناب کبوتر. حیف با خودگروهی بی ضرر گردانی بمب را ناآوردنتون خوب نشد. همینجاست. در همین نزدیکی است. تو در کجایی؟ با مانند کرموش پنهان مشو. چنان نزدیکم که شما را میبینم. اما چنان دورم که مرا هیچ دیده نمیتوانید. اینش باز چی؟ پراکنده شوید و اطراف نظر افکنید. او در همین نزدیکی است. همه جای را کامل. یا خدایا. بیهوده زحمت نکش نجیب. مرا نمیابی. اما من پارچه های شما را جمع کرده به خانه هایتان میفرستم که دیگر کنجکاوی نکنید. چی گفته ایستاده ای تو؟ پارچه چی؟ رفیق کنجکاوت با بازی هم داخل شد. چه خیلی نباشد با هر احتمال من آن را میترک کنم. کدام بازی؟ بازی بمب را کی مییابد؟ بمب؟ میلش 20 ثانیه وقت. با شما هم صحبت شدنم شرف بود. متاسفانه اولین و آخرین صحبتمان میشود. گریزید! بمب است! یگید! زود ببرون برا! یگید! Sevda düştü içimize. حامیان فیلم در مرکز پرودوسری همصدا از ترکی به تاجیکی گردانیده شد. کارگردان و محرک